دما پیغمبر ما کو نویوین حسن حسین به تایبتی خودی کو میجد که کل پیشیا گل میجد که وان دبینه کو کوتین میجا خو یعنی وقت بیشن وعزی خوشی دبره تی وان رات که وقتی کو مینا کاری که دیجه هی کو وقتی کو میجد که حسن حسین تسر پشتاوی دسکنه سجده دسکنه هیا کو راد به یعنی حرمت خو ج زاروکان را نشان ده پیغمبر ما کو حق حساسیت کال سر زاروکان کوتین جامعه مزگفت سر زاروکان دایه کو مینا کن گلکی گرین کنه دیجیانا پیغمبر ما دا به تایبتی هم هنک سر وان مجارب سکنن کو پیغمبر ما چوا نزدیک زاروکا بیه چوا حرمت نشان زاروکان ده گلک مینا کنه ام وان باخفن به تایبتی جی مجارم او کو زاروک دوی ماه رمضان دا کو تراویح دا زیتر تین جامعه مزگفتان که هنه کسی جوان نرازینه دو بیشنی هنه وان زاروکا چما تین قالبالغ تکن امن کار میجا خوب بکن بکا و مسئله می بنرخینن و مسئله زاروکا ورن جامعه چه آوایه اسلامیت و اوکی چه دنیره و مجاره چه دنیره اما و مجاره با آخفن ده میوانه من لگل منن که وقت بجن سروک یک kirtiya neviskaran ya İstanbul'e Mahmut Bıyıklı. Hocam hoş geldiniz. Hoş bulduk. بخير هاتن sağ olun بخير ادامن ان شاء الله وجي باشن سپاس Tamam önce eme bitirki bakfın simultanavi eme bakın. Öncelikle şimdi اول دخوازم ve bejim Kazım ve Portakal lisan nişan bidim teravihte gülen çocuklar Mahmut Bıyıklı ko ser ve mücare her vane ve sandı bu ko eme ser ve mücareci bir taybeti bir sekinin. Hocam öncelikle zaten bu konuyu اول دخوازم به مجارش خو امي باخفن امي ارمانجا و كتابي و چوینا زاروکان یا مزگفت اسلامیت ده چهار موجی باخفن ان شاء الله Mevane kim diyeceği تبخيراتي سرچاوي مافي ماموستا حنيفي alır اتجيباشي inşallah. Spaskim ez başı. روجيا رمضان معلومه ve meselenin usa grinji معلومه ها رمضان da زيتر داخفن پشتی ماه رمضان هیویم او کسی کو وان عادت رمضان گرتن وان عادت باش یعنی هیویم کو برندن دوام بکن یعنی Devam بکن. هیویم او ما مستمالات آوا و بحثاوی مجاری بکن لی تماشاگر جا وجود کردن سر یا فیسبوک و توییتر و خطا یا واتساپ جی مساجی خو بشینن ازل گل مساجی و پرسی وجه هبند درباره و مجاری ده میاکی و هبن ازل وانجی هر وا به میوان خورا به تماشاوان رازه پار بکن. Hocam öncelikle اولی ما مستعد خوازم بحثا و کتاب بکم دما که و کتاب دم دسته خو زاروک کی روکن ته پیش بریم زاروک بخوا شخوا دما ام دفکرن insan onun içinde bir دناو انسان ده تبسم کی بشرینه که چیتکن اسلامیت درباره چوینا مزگفتان ده آیتون لی نمونه و حدیث ده مجاره ده هنه ام اول وی کتاب بنرن گلو اف پرتوک اف کتاب جبو چات نفسان گلو ده وی قاده ده والهیه که بو یانج و خواست سر وی مسئله بسکن بله از گلک سپاس تکم وکون دزانن ل ولاتم ام جیانا اولی لمزگفتان ناستکن وک تراویح جی د بیرانی نمده تراویح جیوان گلک مهمه اره امش جامی هاتنا قوتاندن ملتیم گلیم دوان بیرانینان یه ناف گلک حصده هست ام جی بجم برا زاروک مزگفتان ببینه بچه مزگفتا ام وید پاریزن روجا که رمضانی از چو مزگفته که الفاتحه دما از چو مزگفته دنگی زاروکان مزگفت اتمسفر که گلک خوش مزگفته چه ببو مجید ناف خدا هرتم مصادگو یا ربی حمد شتر اف زاروک اف جوان اف مزگفت تجکرنه او کیفه من هاتیه و پشره نمیش دست بکر لپش مزگفته دنگک هات زاروک دهاتن قوتاندن مجدنگوی فهم کرد نمیش قدیان دماز چون من زاروک پرسیم منجبو چه جمزگفته هاتن درخستن یک جوان بشری و گوت که زلامتی اختیار ام قوتاندن اجوه داره و پیلی مالا گوتیه زاروکا در نخن زاروکا مالا نگوتیه زاروکا مزگفته در نخن و ما نخواست به وی اختیاری را نقاشه بکن ما نخواست به مالا را جیم نقاشه بکن و وک هلبسوانه چی
مگوام چوابان هستی خو بجن مگوام هلبسته که بنویسن و ام بر شادروانه کی ما اف هلبس نویسی ایوار دماز چون مالجی بیتا داوی من نویسی اف دشبیه جیروکه که سایت فایک بکن زان سایک فایک هکه من ننویسان دا ازدین ببو ما گوت بو ev çirokaviş eve sayt faik li devê behrê di masîgirekî ixtiyar dibîne ku masîgirên din lê dixin tadêlê dikin û dixwaze müdaxeleyê wan bike lê masîgir sayt faik re bertek nîşandin ew jî hemû kerba xwe parastina xwe ya masîgirê din bi çîrokekî dinivîse û dibêje ku heke min nenivîsan da ez ê dîn bibûme min jî nivîsî û ev hestê xwe îfade kir و جبو پشتی ویجی دجواکان مدا جبو زاروک بین مزگفته بکف مزگفته بلاد ادبیات ده دنگه کی چه به ودا خوازه من اف کتاب نویسی پشتی اف کتاب هات نویساندن برتکن ارینی جمره برتکن بالکش هاتن حواله کی من جگیره سونی روزه کلمه گاریا و گوت کو مزگفته و البردریه مزگفته کی آتیه دالقانده اسکودار یک کلمه گاریا گوت مله هلبسته خواندیه و لگل کانال تلویزیون دا اف هلبس بدنگ هات خواندن افته معنی که پدویه که وسط نوجوه کده و امجی مخواست ام به پدویه چه بکن دست بک کتابه ده زاروکین کد تراویح ده دکنن درباره وان ده هلبسته که امجی بخونن ان شاء الله تماشاوان جاکو یعنی همان مجاره لجاوجه ماموسته که حنیفی بحثا yani de İslamiyet'e de çi gringiyavi he me bahsaveye ki le hece min inha de hadisan da darbast be peygamberime de ber zikaki de darbast be zaruka bine kod leizin ev jid keve nava zaruka rad leize yani peygamberime şu hassasiyet xwalser zaruka nişan daye ko hadisa ji her wa hanek hadisi wi hene tekiliya wi zaruka rad dertene van hadisa bi taybetim İslamiyet de derbare ve ki de çid beje که من که انسان جدیا خورده به کتیل سروی دنیای چپلاخته اوریانته نه کنجل سر هیه نه تو زمانی دیزانه نه تو باوریوی هیه بله اول چه دکن اول ام کنجالی دکن جو اوریانتی خلاص دکن باشه ام چه دکن باشی هیدی زاروک مزند به زمان دایکا خو هنده به زمان هنده به بله باشی فکراوی چید به محاکماوی چید به بله فکراوی هیدی پیش فاده چه سرات باوری بله چقاس انسان روی دنیای هنه چقاس ملت هنه چقاس گل هنه چقاس جمعیت هنه تو امبیجن گلکی ملتکی بی باوری بی دین بی عادت تنه بله لورا ام دزانن انسان اشرف مخلوقات ولقد كرمنا بني ادم انسان اشرف مخلوقاته بكي آيات ذي سادة بيجي لقد خلقنا الإنسان في أحسن تقويم بله ما إنسان بأن شكل باش شكلية إنسان وكي حديث داجي دي بيجي لسر فترة إسلامي هاتي دنياي بله جرينجا كو أبي فترتاوي كو رب العالمين شات شكلية أم أنا قولي فترتاوي أوي مهزم بكن لسر دایک و بابا هم وظیفه هنه هم جزاروک جمره امانتن وظیفه وی چیه؟ وظیفه وی اول وکی کت قرآن دا جدی بیجه یا ایها الذین آمنوا ای اوک و ایمان آنیه قو انفسکم محافظه بکن نفسا خو و اهلیکم اهلی خو زاروکی خو مالباتا خو محافظه بکن جی چی محافظه بکن؟ نارن جی آگر جی تشتی نباشی کی جان آگر او آگری وقودها الناس والحجارت
کو شواتا وی کو اردوی وی ام اردو دبیجن کو شواتا وی اردوی وی کو کفر انسان زاروک خو اهلی خو جوی محافظه بکن بله گرینگل سرمه کو ام زاروک خو دوی امری دا جتشت باش بدن تشتی باش بنه نشان تشتی نباش بنه دور کرن بله وکی دینجی مثلا دیساجی ده قرآن داده بیجه و امر اهلک بسلاتی اهل خو زاروک خو میجی جواره امر بکه بده نشان تو چه بده نشان herkes ne pspore بله gelek dayı kubav hene nizan mej bikin nizan taat bikin diluka hoji nizanın dini hoji paki nizanın kuzanı beji nikarim bide nişan ev mecbur ilci kiyim be ilke derihim bin elbar psporahim bin evci kedere evcidi mescide u camiye mecbur elurhim be handivi ve emir ehleke biselati ميجي نشان اللي خبك واستبر تبخج بك بله واستبر عليها لا نسألك رزقا أم ترزقك اشتنا خازن نحن نرزقك أم رزقتنا يعني تجبو مشغلة الدنيا جبو أم بيجن رزق إنسانا تزاروكا أوقاس منفعة برست أوقاس مادجي أوقاس أم بيجن بهرس تو اوقاش دوری دین و دیانتی دوری دیروکاوی تو کو بدی مزنکرین جوان زاروکا تو خیره که باش نه چاد به او زاروک سوی حتی وار خرجمایت که چاد بیجین یا کپیتالیست تüketici toplumu سوی حتی وار خنجی خرجمات işteki nakan israf edikin خاندن را نزیک دبن sadece minani makine ki yani. بله. جوان انسانا جی تو خیره که باش نه yani. Yani giringe امزار خو انا گوری دیروکا خو انا گوری عادت خو انا گوری باوریا خو انا گوری باوریا خو انا گوری دین خو انوانا بنمازین کردن. بله. کو سنه به زاروک چاد بینن زاروک والا دمینن. آنها هم دنیای دا دینا خو بدنی دا تو ملت کی از صا باور دکم که ملت هنه کو زاروک وانا لسر مرزل دی و باو خو وان حرفان زان بخونه كيرينجي ام فانا نشان زاره خبدن لسر مرزل باف قال ما تف بفان حرفاتنا نفسادن لسر اياتاتنا نفسادن كيرينجي ما في زانبن يعني مشاركه قالك حساسه جبركو يعني ام عربي دزانن يا جا ام معنا وان زانن يعني زانن بخين بلكي هنك جمع زافي مج يعني ام معنا وان زانن دبي ام پیشی زوی زاروکی خو بشینن قنه او بزان بکو چی دبیجه دینی خو چوا وقت بجن چوا هیم ببین وقت جناب تجی گو یعنی او مزاروکا کدری پرورده بکن امر کدری وانینه اسلامیت بکن نه و ام بجن که هر کس به علم ده هر کس نه و علم yani herkes o خاطر زن بلی ام چوا درباسیا dünyayı da ihtiyacı mecburen bibinin احتیاجی خواه مادی ام دکارن مجبورن که مسلک کی مهبه ام مجبورن که تشتی کی هم بین دوی آلی داشی ام مجبورن دیسا تشتی که تیرامه بکه ام وانا زانبن ام دیسا دیانت خو زانبن ام دیسا آیت کی زانبن ام حدیث کی زانبن ام معنویت خو زانبن که چه yani insan tek اونینه yani tek maddenine بله İnsan vali insan edineceği yani. Böyle. Saatte taş. Ama verin muamsa, ama verin sermejarın ko da Kur'an'da da her vahat baskır. İslamiyet'te çoğu nizike perverde zaruka jdibe. Camiş bu zarukan çi gringi aveji heye. Ama verin serve meseleci her va kesin ko zaruki xonaşinin ya ji zarukten camiye wan rakhne jidkin. Ama henek bahsa wan jibkin jber ko şu vak bejin am bejin dijmine henek باوریه اسلامیتش بلکه او کس بین یعنی دچین جامعه میجا خود کنه ما یعنی پاشروجه که وقت بیشن زاروکه مکو پاشروجم پیشروجم منه نهایلن کو اسلامیتش هیم ببین اما بحثا وی کجی بکن ما مسته از اویجی بیجیم yani dünyada dem çok seri daji گفت
باوریا انسان هبه جتونه بج د سری دیرو کی حیان ایرو تو ملتك تو جمعيتك تو جلك كو امبيجن قد باوريا ويتنبه تو دينجراتنا بتنيه اي خريستيانو جيشنا كليسي خاين دبن اي يهودي جهين دبن اي بوديشي هين دبن چقاس باوري دنيا ده هنه چقاس انسان چي بيجي يعني جسري ده حتى ايرو تو كسبي دين نمايا يعني بله يعني مجبور يتهين بن يعني يتشكيين بن يعني بله كهين نبي والله دي vallahi bine ama ben sen mücadeleci sayın bıyıklı şimdi برز بیکل پێشکۆتنە کە سرکیدا باشە زارۆک دەبێ پچووکایی دەبێ پەروەردەکردن aileyle baba arasındaki ilişki وسا بە هەم تێکلیاوی ماڵباتەوی و هەم نێرنەویە ئیسلامیەتێ هەرتم زارۆکتیدا دەست پێێت یا پەروەردە زارۆک دەست پێ مامۆستای مەژی بەعس کرد گوت کو هەکە ئەم زارۆکی خۆ فێری ئیسلامیەتێ بکە و دێو باوێ او علمي وتنبا واسلاميه الكدر هم ببن لدبستان اري هن درس دربار اسلاميه ده هنا لي عبادت انوك نميجي انجي اتموسفيرا مزقفته ديل كدر هم بهلبت والمزقفته هم به ون دربار فيدا تشد فكرين دربار پرورده ومزقفته ده بل دمام تركي دنيرن قرسين هاويني و چالاچين المزقفتاني هاويني اهمیت آوی نشان داده. هلبت مزگفت نتنی جه نمیشه مزگفت ناوندا پرورده جی جبر کو مزگفت ناوندا پرورده جی جبو ملت پرورده دینی بگره او جی ریه که سر ادبیات هم بنرن ام خاطرات ادبیات ناسم بنرن دما املوان دنرن بتایبت جی خاطرات زاروکاتیه ده ام دنرکم مزگفت چه قسم مهمه بفکرن یک هلبستوان هری مزن یحیی کمال هلبستاویه هری نافدار ججنه کل سلیمانیه و تشتی که اف هلبست به یحیی کمال دای نفساندن او اتمسفر مزگفت یا که زاروکاتیه ده چوبو او مزگفت نتنی پرورده رح و شعورك جدا مروف جبر ويجي خباتين ديانتين ين سالين داوي از دبينم بتايبت جي چالاكين پروگرامين هاويني جبر بهتر نها خوشترن جبو بالا زاروكم بكشينن فعاليتين نها باشترن بري تنه پرورده هبون نها برنامه هنه برنامه فعاليتين چاندي هنه و بوش ساي زاروك بهتر المزگفت دبینن و بحث کردن برای خودتون مزگفتان و بسایا بخیره وان پروگرامان پرورده عاجز نابن ون لسر مسئله که گله خوش سکنین و لسر فعالیت سکنین لارزورمه لمزگفت لیستگاه حجیبات و کارگوش لیستن روزنامه‌گر زاروکان پرسن دبیجن که بریم هم هات مزگفت لبر چاوی و چابو زاروک دبیجه که جمن را وک جیکی تعریبون و هر کس تشوی داری کسن زانه چد بلوی داری تترسم پشتی فعالیت من گو چوابیه گو من فهم کرد که مزگفت نجیکی و سای قادا لیستکی امهینی شانوی بون لوی داری و دیانت دوی مسئله ده از مزگفت خو حست کم مال پرکه به ناوی وکر لوی داره پرورده د زاروکان شکلاته شیرانی ددن زاروکان فعالیت وصهنه و اكيد جو بحث کر قرسين قرآن جسب پیوادس پیتکن قرسين هاوین افشی گلک مهمن ولسر مسئله که گلک بالکی سکنن اساسا مزگفت جبو زاروکان نتنه عبادتن زاروک تخوازن بلیزن و نکارم بیجن لوی داره رون و تشتکی که و نکارن زاروک را تشتکی سبن در روح زاروک را تشتکی وساتونه دوی جیان بکوه ناو مزگفتان پیوردارن مین اولی نها فتارين زاروكان ده فتارين زاروكان ده دم افتش چه دبن جبو زاروكان مزگفت دبه جيه کی پربالکش و محتشم دم عمل خاطراتان دنيرن لبيرانان دنيرن پیوردارن من دینی دوی به باش بزانه بن که کسین که حتی بمرن جدین دور کهون حتى لدجي دين دسكن انسان وصا دمام الخاطرات وعن البيرانين وعن دنيرن
ew dema zarok bûne derbarê mizgeftê de bîranîneke xirab jiyane loma jî nêrîneke xirab daliyê dîn de ji wan ve çêbiye. Ez dikarim çend nimûneyan bêjim di derbarê heta xwe de mamosteyek me edebiyatê hebû derbarê dînê de her çi qas mesele ve bûye rexne dikirin bakî tund rexne dikir li dijî wê disekin li hember dîn û dîndaran li hember misliman rexneyê tund dikir. Min rojek jê pirs kir çima gelo ew qas tund e û rexne dike got mixabin min tiştekî zarokatiyê ku li mizgeftê jiyaye xatirateke neyînî jiyaye xwestiye kametê bide zarokatiya xwe û şaş kiriye û mele şîqamekî lê daye û piştî wê jî ew têkiliya wê bi dîn rahatiye birîn. Dîsa ez dixwazim hunermendê me yên navdarên gelek wisa hene ez naxwazim navê wan bidim di zarokatiyê de xatirateke nebaş li mizgeftê jiyanê û ji dîn sar bûne min gelek xatiratên wisa xwendine. Divê de hewceyem çi bikin zarokên ku tên camiyê tên mizgeftê wek mêvanên cinnetê ne divê em wisa bibînin. Ji xwe pêxemberê me dibe bêhna zarokan bêhna cinnetê ye. Yani em çawa bêhna cinnetê ji mizgeftê biqewitînin gelo. Serokê Diyanetê de her meha Remezanê de li ser disekine û dibêje ez li vê derê ew pîroz dikim li cemaetê ra dibêje ku ji mezîna ra dibêje ku heke win ji deng û bazdana zarokan aciz dibin nimêja xwe li malê bikin heke win ji kenê wan ji bişirîna wan ji dengê wan îro wan aciz bibin wan ji camiyê dûr bixin siberojê de dê nêr mizgefta û siberojê dê mizgeft vala bimînin bê mirov bimînin û ev Tirkiye xetereke mezin e ez dixwazim vê bêjim li gelek mizgeftan hin wextê nimêjê de cemaet çênabe tenê refekê çê dibe divê em çi bikin di vir de divê em jiyanê bibin nav mizgeftan li vê derê ne tenê qursên havînê di demên din de demsalê din de jî ne tenê di meha Remezanê de 12 mehan de jî faaliyet divê li mizgeftan bêkirin. Mamoste hûn meseleke gelek xweş sekinin tenê sefekî cemaetê diçe dibe em lê sefê dinêrin em wan 4-5 kesên li mizgeftê dinêrin emrê wan zêde ye ci wan li mizgefta tune ne ev problemeke mezin esas heke win zaroka biqewitînin dema mezin bibin nayne mizgeftin yani ji destpêkê destpêtkene wisa di Qur'anê de camî وأسرى بعبده وأسرى من المسجد الحرام إلى المسجد الأقصى مسجد الحرام مسجد الأقصى در باست به وكدني جامي معنى جامي شيء جامي جمعتي جامع مثلا أنا هاجي دولة العربة ده üniversitede دبستان راد دبيجن الجامعة جامعة دبيجن جامعة راجي الجامعة دبيجن الجامع الكبير بله جامعة مازن يعني جامع أو جي إنسان لي دجبن بله جبوي أم بيجن جامع جمرة حموتشته دو جامع دا واسطي داين دو جامع را فكرتي قوتن di camira sadece minani evi nine yani minani kilise nine tuhari hada da dua gibi ki biz veri cami zaten ce xandin ye mana cami bu ev yani cami eva mesele ke giringe yani em evi zrand avnakin yani em evi rand hajetünene ya düdyaji disa da Kur'an'ı da dibece yesirru ve la tuassiru بله کو دوی راحتی بکن زورتی در نخن بله چاک هیچ ماموسته گفت دخاندن دای جوستانه دی نشاندن دای جوستانه آیت امر که دوی کو ام بیجن چاو راحتی هم به کو چاو سبب نفرت نکه کو چاو سبب کو ده زیاده حزب که تو اوی ری ده هر یعنی تو ایشا گره گران نکی تو ایشا سفک بکی دوی يسروا
راحت بكن سبك بكن بنحس كرن ولا تعسيروا جران نكن زور نكن سورة أو نكن أو نبن برحتي بكن يعني ريار حتي كيجانه أو ريار حتي ببيني زاروك دشاب ليسي كرحت به تو ريار ليسي كيج بدي تزاني يعني كيجان رياك أمبيجن رحت هيم ببه كانت أو ريبدي نشانه آدنجي وكي أم خاصة جالي ما يكون راز دبيجم بيري في مسألة أحمد خانية ساعت خوش بيري في مسألة أحمد خانية أحمد خاني د سالا هندزانن 1605 دا هاتیه دنیای حتی سال 1700 درواست به بردوام کردی حیاتاوی هم شیخ نقشیه هم کاتب سرای عثمانی یا اسحاق پاشایه هم جي مدرسة مالي كتاب أخويا أول كسيسي سالي بويا بناوي نوبهارا بچوكان مالي نوبهارا بچوكان بهارا تزا بهارا تزا جبو زاروكا ساعت خوش فرحانجا بله هندنا أخو بني هم دسريف أو دا خستيا قسم دا بله د قسمه کده تو دنا خودی گوتنی باش دی بیجه د پیش فرهنگ دی بیجه چا کیریه یسرو ولا تعسرو دا حس کرن بله بیشی ده هم نصیحت باش گوتنه د پاش دا دوام کیریه اف کتاب اوجی د مدرسه ما کردی دا حتی جمهوریت ذاتن بر فرمی درس هاتیه داینی بله د پیش تو داجی د مدرسه ما نه فرمی داجی دیسا درس دهات داینی دا مزارو که خپچوکتی که ام دزانه بون ام دشون د قرآن هند بن مولود هند بن نباره هند بن هر زاره که کرد زانم بفن حرسی که هند بو يعني بله اول قرآن هند بو باشي مولود نبوي مولود حسن مل حسن باتي هند بو باشي جي مل احمد خاني نباروي مل احمد خاني ابن نباره خو جنويسيه كابن يرن چگوتيه ذك اخستن احمد خاني ناوي نوبهارا پچوكان لداني احمد خاني اف كتابه چيكر ناوي داني بهارا زاروكان بله نجبو صاحب رواجان بلكي جبو پچوكت كرمان جان نجبو مزنا جبو مزنا مبنين بيسيه جبو زاروك كرمانجا جبو پچوكي كرمانجا مبنين بيسيه وكي جي قرآن خلاص بن لازم لسواد اتشاف ناس بن كو قرآن إبراهيم بن قرآن خلاص بن باشي كو خزانه بن بخون نجي بله كو زانه بن پیش فايف بن دا بوان چند رش بلکان لوان طبيعت ملکان بوان چند رش بلکا او زاروكي كو طبيعت من منان يه ملاكتانه بله داري ذهني وابيتن كو بخونن ذهن اوان وبه هرچی بخونید زحمتی نبیتن که فکراوی فربه که زیناوی زیده به فکراوی حربه امید آمج تفالان امید آمج زاروکان که عمل بطالان دو وقت دور و درسان بکن انعام و احسان وقت دور و درسان انعام بکن احسان بکن قنجی بکن بدعان مجبیر ببینن فاتحه جمره بخونن اواج بو زاروک کرمانجا تاريخ 1605 فردا مل احمد خاني وها قوتيه يعني دور دا ما مستعمد بينكو جبركو د مدرسين كردان دا وقت تجيكو وقت تبين رزينه يعني نوبهارا قرآن مولود نوبهار عقيده ايمان امبيجن دخازك ببم دوام بك بردوام بك يعني او باشقيه اللي حتى فرا مجبورين يعني ساعات خوش يعني وينجي احمد خاني جرينجي دانيه سر زاروكان وجبو زاروكان وك نصيحه نفسان دي جبوكو كسينكو نزانن
زمان بیان یعنی عربی ترکیه جو عثمانی وینگه کرمانجی نویساندیه جبو جواتا کرداقان زاروک خواه پرورده بکن وان بن دین اسلامی واهیم کن چی که وسان نویساندیه در سری هر بلوم داجی هر قسم داجی نصيحتك ده مثلا يا عول قوتيه حتى تدور درسان نكي تكرار ومصروف الدنيا تنابي نمشهور ونمعروف ساعت خوش باشي دسبيت ك فرهنگي دي بيجي يعني وين گرینگی خوصه دانیه سری اوجانها ام چات نزیک زاده بن ام چوان هینه اسلامیت قرآن فیربونه پرورده کن براستی جد و وینا مرف باش بزن به و مرف بفکره ما بجه و هنگی چواب و چوان نزیک بیه احمد خانه کو وقت بجن دسپیکا فرهنگی تی قبول کردن دیروکا کردان دا اوی یک گلکی گریم مالتا و ما مستکوته وقت قطعیم سا خوش خوان امید سا بردوان بکند و یکی دا لی من میکروفون خو مدرجه گل کرد تماشاوان هجا یعنی لاستانبول لدیاربکر هر وها لهولره ما میکروفون خو درش کرد مشغل و یک پرسی مگو گلو وزارو که خود بن مزگفتان نابن مزگفته و چما دبن مزگفته ته چمانه بکا گل چه برسفدایه پشتوی امدیسا لویدره زاروکی خواه گرک ام ببن مزگفته خوره ام بعلمین ریا مزگفته چونو هاتنا مزگفته جبر ام زاروکی خواه بن مزگفته جبو احلاقی و خوش به پیغمبر ما چط ریده به و ریا پیغمبر ما ده بچن بله هم زاروکی خواه بن مزگفته و کیف آمد دمام زاروگل پیش خواه بینن مزگفته تراویح ها بد روژه خود بابد وقت هر پنجا داجی زارو کیفاشی و مزگفته نه وقتی ما زارو گاد مزگفته بینه tabii ki mu gelip bir keyif kaçtı be o mu gelip bir huzurlu cible aynı zamanda. Valla merve başa ama tabii sürekli işi ona işi kar ekoteveleri sürekli kar yani doğrudur emci boyu hoji dahi zor için camiye. Zaruk دار به خوابی دچوا به ترکیز bir آقا yaş kenaylı mer zora çaba amna vardı be yani ama adibin beri mektep başı cami ya çimaj buna katır ki yine dini yok ve yine mizgata ve yine zane kuş mezhebi çiz zane kuş insanı eğer kutu zaruk abkhara be her mescidi be her cami zaruk betara wara daha başa keyf ve aşk ve wizir wara وهیمی دینی اسلامی به هیمی خواندنی به او انسان که باغلقه و دینی اسلامی هبه هاج و خبر و دینی اسلامی هبه تشتا نباشی ناکه پشتی دما قرابی هیدی تو نابی خودی پیغمبر قرآن هر تسه که نشام دی دما کو فرابی بگیری ملی خراب به جامیش بونه هیرا میجه به هیرا اسلامیت به دارنده ورنه hiç olmazsa zarurti evara ezen dukhani teri goyevi daha باب نماوة يعني أو مرحلة من ديتو بحقد بس بهم خوش يعني هو دبینین کوڕەکەی خۆت لەگەڵ خۆت نینایتە مزگەفت يعني هو کارەکەی چییە بۆچی لەگە خۆت دەینی وڵی دەمەوێت ڕەوشت و ئادابی خۆمان فێر بێت و ئەو شتانە مەسن منداڵێکی باش دەبێت و کۆمەلگەی خۆش بیە و کاک محەممەد جان دەبینین ئەوڕۆ لەگە کوڕەکەت لە مزگەفت دێ دەرێ هۆ کارەکەی چییە و کوڕەکەی خۆت لەگە خۆت دەینی والۆی دەینین ئەویش فێربی لەسەر ڕێی باب و باپیری خۆی بڕواتن لە مزگەفت بەردەوام بی ڕێ مزگەفت باشترین ڕێگایە بۆ هەموو کەس وڵا هەستەشی زۆر خۆشە خۆم لە جێکی پاک و خاوێن وەکو لە مەدینە دەماتە زارۆکان مزگەفت هەیە جامیە دەبینی چە هیسێکی چانگی چاوایە زارۆکی ئانا تەشخەلەنە جامیە da تەشخەلەنە چی تەراویحیان لەوێ دەرێ جامیەدا زارۆکیان دەبینی قەت ئە زارۆکە پڕ دەبینم ئەرێ زارۆک مەسەر دەماتە دەبینی هیسێکی چاوایە
زارو خوشه باشه دامتن جامعه مثلا یا چه مرف فرعده باشه یعنی زارو قارن پر باشه یعنی والله وقتا که زارو کات بیم تندر جامعه دست پر کیف خوشت بیم ازان که دین پیغمبر علیه الصلاة و السلام اوی ایلرلمیش به زارو که ایلرلمیش به اختیار شکر ایش وان قضیه چونه پر کیف مرواته چونکه انا زاین المجا خود به این دین خود به پر باش ولا وجي يعني قش حميد خوينا قش قرآن خوينا قش تسبيحات شينين حمي قش يعني ولا قال دوی بریار وقت بجن دوی مجاره ده هر وها خفتنی خواگوه که هنگ جوان براستیشی یعنی گرینگی حساسیتا وی که دانی زمان کو یعنی دوی مرب بزاروکه خورا دوی مرب هرم مزگفته اوی که گله کی باش نرم بری خوب دیاربکر بکا دیاربکر اتمسفر کا چواهه ایرو میوانه بارشی هه هر وها بارش سبات بخیر به ایرو طافجی ماشاءالله گله خوشه کو مهار رمضان ده بتایبتی ده تراویح اندا زاروک زده ترتن یعنی تن مزگفتان جامیان و مجاره ام دنخیر میوانه تجه هه ولی چیز مرا بجد درباره و مجاره ده بله حسین اکر مجی وی هفته جگل پرسی بتایبتی جبو تراویح هان زاروک این خواه ملت دبن تراویحانیان نه پرانی آوان دبن هنج وان دبیجن زاروک لمزگفتان دنگ تکن لی دیساج دبیجن زاروک صبر میا صبر مزگفتان نه به دنگ وان لمزگفتان نه به او حضور جی وان را نابه وها گوتن دیساد نوبرا اسلام و زاروکان دا تکلیه کی چاوه هیا هر وحال دیار بکره جی دیسان بیجن قرسن قرآن ینجبو بچوکان جی هیا ام میوان مرسلان جی دیسا میوان خورا برس ینیش بمفتیه ینی شهیره برس شرکت دیل ماچرا ام باخون هون خیراتن اولی وشانامه خير خديل سر وبا ام دمها رمضان داند ام اولی وی پرسن نوبرا اسلام و زاروک اندا تکلیه کی چوا هيا و نهاد مها رمضان دا زاروک دچن مزگفتن اف اتمسفر کی چوا دبه بله جبونا کو ام تکلیه اسلامی و زاروکان ام بزام بن چیه گره ام تکلیه پیغمبر علیه الصلاة و السلام زاروکان بن هرن لورا هر دینه کی دا مدلک هه مدل دین اسلامی جی پیغمبر علیه الصلاة و السلام پیغمبر ما علیه الصلاة و السلام کو زاروک دیدن که خوشت بو بشرای خوشت بو کو بوان را درباست تو سلام لوان دکر زمان عبادت داداهی پیغمبر علیه الصلاة و السلام اونا راجع دکرن روزی کی پیغمبر علیه الصلاة و السلام خطبه دخوینه لسر منبریه حضرت حسن حضرت حسین نوا جماعت دا دکبن رادبن بر رسول خدا درابن رسول خدا کوانا وی کاری دبینه تامیش نبه خطبه خو نابری دده دسکنینه برجیر دبه وانا ماچی دکه باشه درتی خطبه خو دوام دکه جبونوی پیغمبر خدا علیه الصلاة و السلام لهمبر زاروکان زب مرحمت بود دین اسلام جی جبونوی لهمبر زارا زب دینه کی دین مرحمتیه گره مر لگور دین اسلام نابک خوش وان بکه تربیه که باش بدوان ایتیمه که باش بدوانا مرو چاوانا چا دشینه میتبا مرو ساکنه بشینه جامعه مزگفتان جی مرو هم یعنی علم دینی هم یه دنیوی بوان بده هین کرن جبونوی امنها نابا مه رمضان دانن ام وی دری گازی همو گله مدکن برا تکیلیا وان زاروکان مینا تکیلیا پیغمبر علیه الصلاة و السلام به لهمبر زاروکان برا به مرحمت بن دنگ زاروکا برا وانا عاجز نکن لورا او گلی که مزگفت وان دنگ زاروکان خلاص به پیش روجوی ملتی تنیه زاروک وارثی مالی منه بوی کاری چاو وارثی مالی منه وارثی دین منه جی جبونوی ام گره وانا بعلمینن جی علمانده وانجی جامعه مزگفتن قرآن قرسینه جبونوی از به دری گازی همو گلی ما خصوصا گلی دیاربکر دکم گالی ما حرمتا ما جوان راهیه پیغمبر علیه الصلاة و السلام زیاد بی که مزن مرا ج کالا را حرمت نگره
جه بچوکان راجی مرحمت نکه و جمانینه ام جکالی مذهب حزب کن برا اوج زاروکی من حزب کن برا هرسا قلوانا نین انجار ناچید بد مزگفت دادا بله نها روجا دوشنبه سبی یه قرآن قرصی همون ترکیه دا یه دیاربکر دا جی دبی نابچام یعنی شهری دا جی یه دست پی بکه انشالله ام دخوازن زاروکی من برا ورن دینی مهم بند قرآن قرصی دا نوید درست خوازم تشتک جو پرسم نهال دیار بکره جبو بچوکان قرصا قرآن هات نوکرن هم تکارم بیجن کو اف مینا کرشن دبستانه هم تکارم بحثا وان قرصن قرآن جبو بچوکان بکن بله د نافچامه یعنی شهری دا 4 قرآن قرصی مهنه جبونا مزنا ج 20 زیاده تر جی لورا از نها عددی نکارم بیجم ام گلکاج نها آماده تکن ان شاء الله نیتام هدف هم سیهی زیاده تر ام وی اویدا دوی دونمی دا وکن ام دبین قرآن قرصی 4-6 yaş قرآن قرصو یعنی بنا زاروکی کو 4 سالی حتی 6 سالی ام وتکن yani eşyayı wan gor wana sıra wana masay wana taxti wana boyama kitabı wana tamam gor seviye wana em vetkin ev zarok me tene wan Kur'an kursi me mina Karaşi Dibistana ona eğitimi dibinin okul öncesi zorunlu eğitimci beratı tamam kirenda jibonawi ve deri hem yazıyı hem nivîsandinê hîn dibin hem xandinê hîn dibin xandina Tirkî nivîsandina Tirkî hem Qur'anê hîn dibin beriya ku hê derneketine soqaqa da cehda da ku hê kelimê nebaş hê ku kelimê kufr hîn nebûne navê Xwedê nas dikin navê pêxember dibêjin navê Xwedê dibêjin dînê nimê jî hîn dibin ji bona wî em zev girîngeke mezin di nevan kireşê hanê bi tenê navça me tenê da jî na evê da Qaya Pınarê da Bağlarê da Sûrê da navçê me ku taşira em dibêjin hemû navça da evan Kur'an kursiyê me niha hatine amadekirin elhamdülillah evan nêskî 2 salane me dest pê kiriye di evê da bi tenê yani yeni şehrê da nêskî sîhî heye lêjberî navçê dinê da jî daha zêde hene di van Kur'an kursiya da zarok yani ew dersa xocê me ku dersa zarokan didin ew xoce yani xusûsî ew wan hene sertîfikayê wana hene yani divê ewê da خصوصی eğitim ditine yani mina xocê dinê ku dersê dine mezna mina wanîne bona wî zamanê wan zanin yani tabiata wan zanin yê çakne wan bine fehmkirin zanin em danekî nan jî dine wan da divan evê xwe da divan Kur'an kursiyê xwe da belê zarokê 4-6 salî yani ji xeyrî wana zarokê mezin jî mecbûna wana Kur'an kursî amade kirine ewa jî nêskî 400 zêdetir e elhamdülillah anha vebiye ji bona mezina jî 104 heb elhamdülillah ve Kur'an kursî me amade kirine em hêviya zarokanin bira gelê me zarokê xwe bişîne Kur'an kursiya da inşallah em spas dikin ji were malawa ava Veli Diyarbakır'a em tikarim vejin ku ki müftiye yeni şehire Brest Şevket değil maçı got ricat keci millete bila zarokan aciz ne bin mizgeftan levra dibêje zarok sabra mizgeftan sabra millete meye ew peşeroja me dibêje em jî van gotinan Diyarbakır'a gotina xwe bidawî bikin Barış malata ava gelek spas ji mamostera ji gelek spas birastî jî tiştekî gelekî xweş go yani divê meriv zarokê xwe bişîne mizgeftan divê meriv wan ji camiyê ji wan netirsîne ji ber ku ew niha neçin mezin bibêjin nikarin yani ne dîn hîn dibe ne camiyê ne wê atmosferê hîn dibe divê meriv wan bişîne û kesên ku niha ew cemaeta ya camiyê ji kerema xwe û jî zaroka nêşînin ew kesî qelebalix kir bi dilekî rehet bikin jê re bêje yani bicek bêdeng be ji ber zarok yani di derûniya wî de heye yani psikolojiya wî her tiştî wî dîzayna wî fîzîkî her tişt li gor wê xene kem bike qene bileyze li gora wê hatiye sazkirine ji kerema xwe yani
دوی مهدا به تایبتی زاروکا نیشیرن یعنی جوان را بکن به حساسیت که اوسان نرم نزدیک زاروکا بن. Evet hocam biz بله مامۆستا arasında veteriler arasında نەبەرە گرێدانە da mesaj hatin me pariyek xwancî Şimdi malumunuz vêga wan dizanin Suriye'den birkaç tane mesaj gelmiş. li Sûriye çend heb peyam hatin ji me re li Sûriye zarokê xwe dibin mizgeftan ne tenê meha Remezanê 12 mehan zarokê xwe dibin mizgeftan di vê mesele de biçekê masiya me heye sibê qursên me de sibê dikin qursên Qur'anê Malumunuz wek wan dizanin em çend hevalara axivîn min got sibê qurs de sibê dikin wan zarokê xwe hûnê bibin gelo çend heb gotin ez ê bişînim qursên soberiyê yên karetê qursên din berê çend kes gotin em ê bişînin qursê Qur'anan lê kê min gelo çima ev kê masî heye çima wisa em şev cuda bûn jiyana modern li ser me hegemoniyeke mezin çêkiriye ji ber wê jî ev derfetên jiyana modern û jiyana dînî ên di navbera wan de man mirovên vê zemanî mixabin terciya xwe ji cê şaş dikin li vê derê ez dixwazim vê bêjim taybet jî ji hevalê xwe re bêbêjin yên ku zarokê xwe neşînin qursên Qur'anê qursên havînê em vê bêjin ev zarokê ayeta Fatiheya perwerdeya dînî ji ku hîn bibin dibe ku wisa hîn bin dibe ku wisa bêjin zarokê me çalak bila havînê bêhtir perwerde bisînin û perwerdeyên mizgefta kêm bibînin wê çaxê divê bikin qursên ku hem tê de perwerdeyê dînî hene lê faaliyetên civakî tê de hene qursên wisa hene lê teqez divê di nav da Qur'ana Kerîm û jiyana pêxemberê me hebin cê wisa qursên wisa bê tercih kirin ji ber ku zarok ji piçûkatî neyê perwerde kirin paşê jî nayê kirin di serî de jî we gotibû zarok ji piçûkayî divê bê perwerde kirin di serê sohbetê de me têkiliya mizgeft û zarokan got pêxemberê me aleyhissalatu vesselam hate bîra min gelo wê çaxê çawa bû pêxemberê me zarokên ku dihatin mizgeft çawa pêşwazî dikir ez dixwazim çend nimûne derbarê wê de bêjim Peygamberê me dema li xutbê bû di wezîfedarên dînî û ji dê û bavan re ji cemaetên re ji ixtiyaran re ji ciwanan re bila bibe nimûneyekî Peygamberê me dema li xutbê neviyê wî tornê wî tê di li ku me Peygamberê me baz dide ku diçe bav tornê xwe û dide ser mînderê û dewamî xutbê dike binêrin zarokekî bê mizgeftê gelo meleyê me niha xutbeyê bibire û biçe zarok rake deyne ser mînderê ew ê cemaet bertekekî nîşanî mela bidin ew ê şikayet bikin gilî bikin lê rêberê me pêşengê me Hezretî Muhammed aleyhissalatu vesselam wisa gotiye û tiştekî din ku tesîreke zêde li ser min kiriye ev e pêxemberê me dema li mêj dike zarokekî li ser pişta wî siwar dibe pêxemberê me nimê jê dirêj dike û dema carekî dema nimêj tê kirin dengê giriye zarokan tê pêxemberê me nimê jê zû dike ji bo ku bigîje hewara wî zarokê û jê pêvetir pêxemberê me aleyhissalatu vesselam ji bo zarok xweştir û baştir li mizgeftê bilîzin gafê xwe mezin vekiriye ji bo zarok tê de rebes kirin pêxemberê me xwediyê vê kibarî û ferasetê ye û ummeta wî mixabin îro tehemmülî dengê zarokan nake divê em vê baş bifikirin di navbera bernamê de we gote hin kes dibêjin temam bila zarok bên lê em nikarin di nav hişû de di nav huzûrê de aramiyê de nimêj bikin em jî ji wan re dibêjin ku li gelek mizgeftên Osmaniyan de derbarê wan dilderveyê wan malên çivîkan malên çûkan hene ew dengên çûkan hişûyeke çawa çê dikir ku aramiyeke xweş da meriv em ji dengê çûkan rahetsiz nabin aciz nabin jê zarokan aciz dibin na dema em konsantreyê nimêjê bibin ji xwe wî dengî hûn nabihîzin îro zarokekî ji mizgeftê hatiye dûrxistin gunehê wî di hemû di sûtiyê me hemiyan de ye û ev mesele gelek meseleke mühim û hassas e
هم دیانت هم مدیا هم سازین جواکی دوید درباره وی مسئله ده حق وی مسئله ده خبات بکن پروژه و فکران پیک بینن جیان دوی ام بینن مزگفتن شخو ام لمدنیت ام لشارستان ام بنیرن ام شارستانی ام مزگفتن تینه مزگفت لدورا مزگفت باجار لدورا مزگفت تی آوا کرن ام شارستانیه که وسط تینه belgeseli ki de min nivîskarî kir dûr da dema ez dixebitîm jiyan hemû mervatî şahî her tişt navenda mizgeftê derdora mizgeftê çêdibû heke win jiyanê ji dora mizgeftê veqetînin zarok dê biçin înternetan malperên xetere malperên medya civakî yên bi zirar dê zarok biçin wan dera ji bo wê jî divê wan ji xetereya ji talûkeyan dûr bixin bo wê jî divê wan bişînin mizgeftan bişînin zarokan bişînin mizgeftan ez on pirsa ji te bikim Merdan Dolmaz ji Zaxoyê mesaj şandiye gotiye erê tamam zarok tên mizgeft henek razîne nek nerazîne ya gotiye Qur'anê de ma gotiye ki ya jî İslamiyetê de ev hikmekî wisa heye ku tenê mezin diçin camiye zarok nayên tiştekî wisa heye ne tu hikmekî wisa tune yani ku zarok nayêne camî illehim mezin diçine camî tu hikmekî wisa tune belê yani ew kesê ku van tişte jî dibêjin vana ne rast ne xelet ne rast belê di hedîsekî de dibêje Resul-i Ekrem rojekî bi sehebara rûniştiye dibêje heyfa wan bavê axir zeman heyfa wan sehebe dipirsin ya Resulallah dibêjin qey ew ê bivin müşrik da na nexêr nabin müşrik ê Müslüman bimînin lê dîn û diyanetê nîşazarê xwe nadin heta naxazin ku zarê wana dîn û diyanetê jî hîn bin ew bavana ez dûrî wan im ew jî dûrî min in Tezanî xweş bi ev ya belê Mamosteyê Amerîka pirsêdiciyê ne divêyan wana hinek bibersivînin mesela lawkekî me yekî şîrin naxwazin navê xwe bêje diyet navê min nebêjî baş e ji Entavê mesaj şandiye gotiye ez niha 23 salî me li Entavê xwetê ku ez 7 salî bin bavê min bir camiyê wê hêngê bavê min mêj dikir ez jî lêstim got male bi min girt û sîlekê li min xist ji ji wê rojê pêva ez çiqat çim camiyê yani ji pirkêm çim camiyê çiqat çim jî wisa wê tirs wê xofê di dilê min de heye dem hêca jî ayet gotiye dibe yesîrû ve la tuassîrû rihet bikin giran nekin sivik bikin bidin hezkirin bi gorî fikra min diver da kêmasî çi ye kêmasî niha zarokê niha dünyayê zer dibînin êdî teknolojî pir pêşva çûye fikrê wan firê ye mela û îmam girîng e ku fikrê wan jî biçekî firê be û ji aliyê din jî biçekî pedagojî zanibin mela ku piçekî pedagojî nizanibe îmam piçekî ku pedagojî nizanibe ji haletê ruhiya zara ku nizanibe ê ça bike nade rehet kirin ê bide zor kirin bide nefret kirin yani halbuki divê nede nefret kirin bide hez kirin yani ji bo vî yani gorî fikra min diyanet xaseten gele li ser vê meselê bisekine êdî niha gerçî ew çîbûne niha dibistanê mezin dibin evana ji vir ê ders bidin li ew kêmasî ji kêmasiya û mela ku pedagojî nizanin ji wî tê yani ew kêmasî ew ye yani divê meriv yani wek samimî yani em samimî xeber neqene temaşevan jê vê bi yekê baş bizanbin bira ji camiya zarokê ku hatin camiya bira bi hürmet yani bi ne acizî xwe nîşanê wan xêmî İslamiyetê se hezkirinê ye xêmî İslamiyetê se hezkirin e hezkirina însan hezkirina mirov hezkirina zaroka xêmî İslamiyetê sewiye ku mecbûrî ku hezbekî jî bidê hezkirin yani esas mesele ev e yani mamsa dînê İslamiyetê da ma nabêje ku zarokê ku heta ku balix bive bêguneh e wek melayiketa ye dibê dîsa ku Resul-i Ekrem dibêje zarok heta 7 salî be hûn dibin emrê wan danin
zarok çi bêje te wî dikî bigirî digirî tu çareserî jî radibînî naxaş dikeve tu çareserî jî radibînî dixwaze çi bixwaze tu mecbûr jê re çareserî bibînî ji piştî hefta heta 14 salî zarok dibin emrê te daye û çaxê tu nîşanî zarokê didî tu ewî hîn dikî ça ku hêca jî me xweranê da behs kir tu ehlê xwe tu mecbûrî hîn bikî yanî tu rêya rastî bidî nîşan ji çarda şûn deva jî divê zarokê we hevalê we îstişareyê ne ku 14 salî derbas bûn ku bala bûn îdî hevalê we îstişare ne hûn pê re îstişare dikin yani sakîne taysı mesaj şandiye ku bavê Hecî Hemîd nihal me temaşe dike Xwedê şîfa xêrê jî re bişîne ku bi taybetî ku Hecî Hemîd jî ez bawerim wextê dema zarok bû ew jî bavê wî wî bire mizgeftê ku hînê İslamiyetê bû ku heciyeke ew jî çi ye hecê divê meriv zarokê xwe bişîne yani divê meriv wan hînê camiyê bike ne dereke ku sa meriv jê bitirse ku bêjin tenê zilam tê wê tişî gusanî ne aslında barek jî ser dayîkayê jî nasıl mamoste esasê dayîka te emrê Qur'anî ewl çi ye bixwîne iqre bi ismi rabbike lezî xelaq bixwîne ewl xandin paşê çi dibêje hedîsê dibêje اطلب العلم من المهدي إلى اللحد ساعات خوش بخونن تلبكن علم تلبكن بيشيكي حتى مرزل بله ما مستمالات دعوة لي أساس أتشيكي جبيج كيماسيا ماتشيه أستنجيا ماتشيه بتشيكي هاني أمدبن تأثير الكابيتاليزم دانه خاصة زاروكي معمورة تاخذين خدتي خبر ددن تو تشات كي زاروكي تي ساتشدكن اي ولا مزاروكي خشاندنا فلان هافوزو تشكر ولا ميجي شاند فلان سبوري تشادكن يا دبي امچون reklam ددن او صادكرن اخلته دسكيني دب işe reklam ana yani pered khazin peredinin zaroka qaydikن haram be yan zarok için ni saati sekin yana sekin mina makini perejwandistinin ev zarok idi ne adeti xoyin dibin ne embejin se mehaji gere merj xandini dur nekeve bele se meha tamam biraz şehre bilece biraz şehre havuza xoji biraz işi xa başka dinij bike li ji xandini dur nekeve mektebi zaten havin Zivistan damli diçi evi haniji de bavji kun ran nişane de biraz her şora bevala rahin dibe hem bevala radleyze hem hindibe hem dikare embejin نویسان لسر مرزل با کال خوب خونه برای اویم بیان. بله ساعت تا خوش ما مستعملات آوا سمنش که انتهاتی تم ویم جاری. سپاس کم اجی تماشاوان هجارة شوانا ليلة القدر پیروز دکم عیدا وانا کجورتی پیروز دکم جوارجی استودیو وارجی زور زور سپاس کم جوار سرکتی خواست. اشترازی ما مستعملات آوا به تایبتی کو جهم نوبهار بچیکم بخوان از گله کی کیف خوش مجبور کو یعنی کردم دوی بزامن یعنی دور دا چه نویسینه دوی بخوینه جی چه بکو بزامن بخوینه جی دوی هرن قرصا دوی هرن دینی اسلامی هم ببین اوی یک گله کی و مالتا و ما مست خودش ترازی به کیماسیت نده hocam ما مست تنه داویا برنامه خو 7 Haziran'da ویگد هفته هزیران دا مرنا وفات سالوگره وفات جاید صارف اغلو بو اون بخواجی لسر گوراوی بون دزانم که صارف اغلو درباره زاروکان دا شعیرین هلبستن پرخواش نویسیه siz de çok güzel değindiniz. وجی گله خوش سر مسئله سکنین که و کتابه که هلبستان جی حاضر کریه هری داوی دخوازم و بجم جی کتابه ویا هلبستان امی هلبسته کی بگیرن از دخوازم گوتنا ویا داوی جو بگیرم هری داوی دخوازم و بجم زاروکه که هاتیه مزگفت خلاص بویه ین که جی مزگفت هاتیه قوتاندن هاتیه وندا کرن جبر ویجی رجه سوجه تریاتی uyuşturucu خرابی حمود وی زمانی دا زده بونه جبو ویجی دوی زمانی دا دوی
zarokên me atmosfera mizgeftê ya camiyê ya xweş bibînin divê em wan bînin mizgeftan qursên havîna vebûn ev gelek mühîmin gelek zarok û ciwan hatta hin derdora min gelek dost agahiyên dînî ji qursên havînê qursên Qur'anê hîn bûne dêw bavên me bistekber ustadê me jî got bela li çerxa kapîtalîzmê wenda nebin di wirda nebin dîl û zarokên xwe bişînin camiyan qursên Qur'ana Qur'anê Kerîm di zarokatiyê de hîn nebe salên pêş de zor hîn dibe nimê jî wisa heke di zarokatiyê de hîn nebe yan ji jiyana pêxemberê me di zarokatiyê de hîn nebe di mezinahiyê de zor tê hîn kirin her çi qas heqê dêw bava se zaroka hebin heqê zaroka ser dêw bavan heye ev heq jî çi ye divê dêw bav dîn û ol hînî zarok bikin heke di malbata de dîn û ol nehîn kirin niha jiyana rojane em dibînin ku diyaloga dêw bav û zarok di vî zemanê de gelek kêm bûye heke li mal de perwerdeya dînî nikarbe bide bila bişîne mizgeftan bexçeyê mizgeftan qursên Qur'anan qursên havîna neweke berêne êdî malayên me dibişirin rûkenin bawayekî xweş ew hembêz dikin em zarokên xwe bişînin mizgeftê bila dîn nas bikin îslam nas bikin û bi pêş ve bixin mala ava mamoste mamoste em ji we helbestekî şîrekî bigirin û biqedînin gelek spas mala ava ji bûn beşdar bûn destûnî görsam îro em hatin dawiya bernama xwe bi taybetî ku me ser zaroka mizgeftê ku zarok ew ê têkilê camiyê ku werin camiyê divê meriv alîkarî wan bive ku Ebdulxaliq jî gotiye em ji gundê me ser tune ya gotiye abê vê sofîkê heye gundê me nahêle zarok bin wala Ebdullah ez dibêjim yani xwedê wî hidayet bike ez wisa bêjim ji ber ku hatina wî ya camiyê ji beke ew nizan çima tê ez wisa dibêjim vê mijarê merivê derê xilas bikin heftiyeka were saet roja şemê dîsa saet nihada dîsa em li gel vê derê bin her şad û bextewar bin mamosteyê me wê helbestekî ji me re bixwîne ya bi navê gülen çocuklar. Eyvallah. Cahit Zarifoğlu'nu rahmetle anıyoruz. Bi rahmet Cahit Zarifoğlu bir til heftê Haziranê salvegera wefetayî bû senekî Müslüman bû û hestên mên dînî di helbestê xwe de nîşan dida û helbestên zarokan yê herî xweş Cahit Zarifoğlu di nifsand. Teravihte gülen çocuklar, bütün dualar ezberinde ama melek mi gıdıklıyor ne? Gülüyorlar namazın orta yerinde. Teravihte gülen çocuklar elbet susmayı da bilirler. Kaç çatmasa büyükler tam 30 gün gelirler. Teravihte gülen çocuklar mümin cemaatin hepsinden ne kızarsın imam amca orman bıkar mı kutsesinden. Teravihte gülen çocuklar camideki en iyi fikir çünkü onlar 4 rekatta bir getirilen salavat gibidir. Teravihte gülen çocuklar size kızanlara ne dersiniz? Anlatsam onları bir size ömür boyu gülersiniz. Eyvallah hocam.